Bonjour chers élèves. Alors, في هذه leçon ديال الليكسيك on va voir l'antonyme. L'antonyme هي الظاهرة ديال l'antonymie اللي هي متعلقة ليا باش بالأضداد. إذن فاش كنسمعو لي زونتونيم هما الأضداد لي كونتخيغ. Alors داكشي علاش غادي نبداو إن شاء الله بهاد لا روبريك ديال j'observe et je découvre. Alors, ouvrez vos yeux et vos oreilles. Fermez vos transistors. Déjà هاد la phrase كاينة عندنا في le texte اللي قريناه في le respect de la nature. وعندنا أيضا respecter l'ordre des lieux, éviter tout désordre. Alors شنو هما لي مو اللي غادي نختارو هنايا هو le verbe ouvrez مع le verbe fermer. Alors déjà عندنا هنايا دو verbe كلما في l'impératif présent مع la deuxième personne du pluriel. وهنايا عندنا دو nom اللي هو ordre مع désordre. Alors غادي نشوفو شنو هي لا غولاسيون، شنو هي العلاقة ما بين ouvrez مع fermer و ordre مع désordre. Alors déjà ouvrez هي فتحوا إن افتحوا و fermer هي أغلقوا. alors هنا كنلقاوهم أنهم بجوجهم دي verbe ولكن ouvrez من فعل فتح ouvrir وهنا هي fermer يعني le verbe fermer اللي هي اللي هي أغلق. وهنا هي l'ordre هو النظام أو الترتيب و désordre هو هو الفوضى. alors déjà كنلقى بأن ouvrez هي le contraire ديال fermer. alors ouvrez هنايا غادي on va répondre منها جاتنا لهاد لا question اللي هي ouvrez اشنو غادي نديرو ouvrez l'antonyme ديال fermer. d'accord et l'ordre هو l'antonyme ديال désordre. alors اشنو قلنا على désordre هو الفوضى و fermer هي أغلقوا. هنايا لو فيرب ديال أغلق يغلقوا هنايا ديال هنايا ديال الفوضى. مزيان. alors من هنايا كنكتشف بأن ouvrez c'est l'antonyme de fermer et aussi fermer c'est l'antonyme de ouvrez. l'ordre c'est l'antonyme du désordre et le désordre c'est l'antonyme de l'ordre. d'accord. alors من هنا غادي نمشيو on va compléter le tableau. alors l'antonyme عندنا لو مو مع l'antonyme ديالو. alors عندنا هنايا 6 ديال الكلمات منهم سوا دي prépositions منهم des adverbes de manière de lieu ولا des adjectifs. alors ممكن يكون هاد l'antonyme اي حاجه سواء اي يكون عنده لا ناتور غراماتيكال كيف ما كان، ولكن اللي مهم هو حتى l'antonyme ديالو. alors سوا لو مو سوا l'antonyme ديالو يكونوا بجوجهم من لا ميم ناتور غراماتيكال. يعني الا كان لو مو adjectif حتى l'antonyme ديالو تو يكون adjectif. كان لو مو نو حتى l'antonyme ديالو يكون نو. وهذا هو الحاجه اللي خاصنا نردوا ليها البال. alors on va voir هاد لي مو اللي عندي هنايا après d'or propre joli poli et fort. alors après هي بعد. alors l'antonyme ديالها هي avant هي قبل. dehors في الخارج، في الداخل هي dedans. propre هي نظيف، العكس ديالها هي متسخ sale. joli alors شي حاجة جميلة أو لا زوين. alors اشنو غادي يكون عندي فيها هي laid. alors هنايا لي اللي هو كنهضرو على اون في ليد تنقولو اون في جولي زوينه، العكس ديالها هي اون في ليد. بولي اللي هي لطيف، شي واحد تنقولو اما لطيف او لا دصر كنقولو يعني شي واحد دصر ولا مشاغب. الوغ غنقولو ليه سي ان غارسون اللي هو ان بولي poli. alors déjà هنايا adjectif مع adjectif هنايا ça dépend. fort قوي. alors fort هي قوي، العكس ديالها شنو غادي يكون هو faible ضعيف. d'accord. داكشي علاش غادي نجيو نشوفو جو retiens. alors l'antonyme est un mot dont le sens est contraire à celui d'un autre. يعني هو واحد الكلمة اللي المعنى ديالها هي العكس ديال كلمة أخرى. exemple مثال la vie الحياة la mort الموت بجوجهم دو نو اللي الحياة هي عكس الموت. difficile صعب، العكس ديالها هي facile سهل. إذا هكا غادي نمشيو ننتقلو للأنشطة الأخرى. مثلا نمشيو لا باج 144 اللي هي 144 ونكملو جو مونطرين. alors je relis chaque mot à son antonyme.
alors déjà عندي هنايا 4 ديال لي مو مع لي زونتونيم ديالهم. alors le désordre باش كنقولوا le désordre هو الفوضى. alors شنو هو لونتونيم ديالو؟ سي ordre اللي هو النظام. intelligent ذكي يعني العكس ديالو هو شي واحد غبي idiot. belle laide قلنا ديجا belle هي جولي وجولي لونتونيم ديالها شفناه في ليكزارس اللي فات اللي هو laide. bruit اللي هو الضجيج اذا غادي يكون هو لو سيلونس الصمت اولا الهدوء. alors je recopie les phrases suivantes en remplaçant chaque mot souligné par son antonyme. alors كنقولوا voici l'air pur. alors قلنا هاد لي زونتونيم اما كناخذوهم بدي مو اللي لا ميم ناتور غراماتيكال اولا كناخذوا هذاك لو مو وكنزيدو عليه ان préfixe. شنو لو préfixe هو ان élément qu'on ajoute au début du mot pour avoir un autre mot اللي عنده واحد معنى اما على حسب الناتور ديال داك لو بريفيكس. الوغ هنايا كناخدو لي بريفيكس دو كونتراديكسيون يعني هادوك العناصر اللي دوك الحروف اللي كيعنيو ليا الاضداد التضاد. الوغ بحال مثلا بور. الوغ بور الا قلنا فواسي لير بور هاد لو مو بور اللي هو نقي اولا صافي غادي نهضرو هنايا على لونتونيم ديالو هو ان بور بحال كيف ما قلنا بولي ان بولي. الوغ بور غادي ناخدو هو ان بور هنا. alors bien sûr نكملوا لا فراز كلها هي ولكن اللي تيهمني انا هو لو مو بور. داكشي علاش غادي نحاول نكتب معكم هنايا غير لو مو كي نو كونسيرن. alors le compteur allume le feu. allume هي شعل لافي. alors هذاك السي اللي مشى في المخيم شعل لافي allume. alors شنو هو allume لونتونيم ديالو اشعل هي اطفأ. alors اشنو هي اطفأ بالفرنسيه؟ c'est le verbe éteindre. déjà عندي هاد le verbe éteindre conjugué le verbe allumer conjugué في le présent. alors حتى le verbe éteindre حتى هو خاصنا نديرو في le présent غادي نقول éteint le verbe éteint avec T à la fin. d'accord مزيان. alors déjà عندي pur l'antonyme dialogue هو impur. allume l'antonyme dialogue c'est éteint. alors je m'évalue, je recopie les expressions en remplaçant le mot souligné par son antonyme. alors غادي نعاود هاد لي فراز ولكن غادي نبدل هاد لي مو بلي زونتونيم ديالهم. انا je vais seulement écrire les antonymes ديال avant. alors déjà جاوبنا على avant في لو طابلو باسي وقلنا avant هي العكس ديالها ou bien l'antonyme ديالها c'est après. voilà c'est après. au début شنو هو العكس ديال au début c'est à la fin. à la fin. tôt c'est tard. tôt au début قلنا هو البداية tôt هي باكرا alors قلنا هنايا tard هي متأخرا. à toute vitesse. alors déjà c'est un complément circonstanciel de manière يعني غادي نبدلو بان autre complément circonstanciel de manière. alors il part à toute vitesse on va dire اللي هي بسرعة. alors غادي نمشيو حنايا ببطء. alors عندي هنايا نقول اما lentement ولا doucement هنا. alors doucement اولا نقولو حتى lentement ببطء. alors ce bien. alors bien le contraire ديالها ou bien l'antonyme ديالها c'est mal. se mal conduire. d'accord. alors on va passer à l'exercice suivant. alors j'écris des phrases avec les antonymes suivants. alors sortir, rentrer. alors نقدر نقول sortir هي خارجة rentrer هي داخلة. alors نقولو je sors de la maison خرجت من الدار et je rentre à l'école. مثلا
خرجت من الدار ودخلت المدرسة. مونتي ديسوندر، مونتي هي صعد، ديسوندر هي نزل. الوغ غنديرو نفكرو مثلا في جملة. Alors par exemple, نقولو je monte, je monte doucement، يعني طلعت بشوية، et je descends rapidement. مثلا طلعت بشوية ونزلت، طلعت بشوية ونزلت بالزربة. C'est bon? Alors, et comme ça, on a terminé la leçon du lexique et merci pour votre attention.